Sûr û zer, hişî nû cewher, awanê modern notê der. La ciwan yara min to wê pir hence ku de çîne? Tu xurbe xurbe eyb e. Hele gulê gulê mihel dixwazin xelk hene. Tu xurbe de. Em xwe re xelkê digerin. Çi ye bû? Tu zanî wek çi ye? Em qiçkekî di nav qendoqê de ye. Emê! Ciwan! Evdê! Çorba, ice cream, باخال من چی خدا روی مراسم کن، تمام. تمام. چو دم را چو دم. Dengê me xew kiribî ebrabî. يا قابل يا قابل بروكر. يا قابل بابا بروكر. او دينا مش بيعلناك. مساء الخير يا ربي. حسكر دي مهمة. Hazırla kire. دي ستة شروع كر قيزة. حسبة حسبة دعم سكر حسبة حسبة عزيزتكم. لا جوان يا Teşrif geri. مسلمان دول ما يكرر. Ya su. لو انا دماغه جرام بجد. Oo bakafe. Var ya dibe onu dolma sorma kirin. إنما شاورما يخو. حافظ مرة عاوزين كده. No المداينة. عندهم العبارة. No no بابو كنت ما كان بابو رحمتي. بابو رحمتي ونافر روبك ونادي زي مكان ليه؟ كو عمار سوحو وارع. وفي تشغيل بيتزا تشتكي من برا عنه. باي باي.